اے مال خدا داتا پہ ہلینگا۔ اللہ راہ ہلینگا، اے ہلی تو رو۔ نو پمیشا فرشتہ دعا نیک گوں تو گون ایں۔ اے اللہ، خرچ کنوک ءَ را بدل بدے، و تو کہ دئے، آئی بدل ہم کہ گوں گیشتر کہ۔ وہی خرابیں سودائے نہ۔ تو یکے بدیے و تئی کرا دگہ 10 بے۔ اگر مردم ہمے کار ءِ عادت ءَ بکننت، گڑا گندنت۔ منی اکثر عرض ہمیش انت وتی عزیزیں دوست و بیل و براہندگانی تہا۔ واری ءَ مقابلہ کنگ لوٹیت۔ کسی ءِ تمنا انت کہ آئی زندگی ءِ تہا واری و لگڑائی و تنگ دستی و نیستی خلاص بہ بیت۔ واقعی اگر کسی پدلیں گڑا وتی مالا چنکہ کہ بوت کن اللہ ءِ راہ دیاں بکن۔ یعنی چنکہ کہ بی۔ ما شما گوستگیں روایتانی تہا بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ روایت نہ دی کہ یک حاجت مندیں زالے وت وتی چکے یتیمینی آتن۔ آیانی گورا دگہ ہچی نیست، یک دانگے نہ است، بی بی چست کرت و دا۔ ہما کہ ہمائی بدے۔ ہمے اللہ دوست بی سک۔ کہ تو وترا نہ داشت، تو وترا بخیل پیش نہ، تئی ہستی ہمشہ تو دا۔ اللهم اعط منفقا خلفا۔ اے اللہ، خرچ کنوکارا بدے، یکی دیگ تئی دنیا ءِ گو، دگہ یکی اصل مال ءِ بہا و ترا نقدیں دولت ترا آخرت ءَ رسے۔